بندر ہر بار حالاتی سائکے نگو بندر دی زندگانی دے سجنا تو وکھریا راکے اوہ تنو بھولا درد منا مناسی غربت تو بھڑا پائے کے تونی جیڑا اٹھ کمزور ہوئے او بار تے چاندے بائے کے بھولا کر کھتران لگے خورم باس نرلا شان کھڑا فخر ضلع ملتان فخر پنجاب جوڑی پیچھے آجی محمد اکرم خان بلو آدوانو 1000 روپیہ انعام بابا با جوڑی با زندگی دے رازو بھی کھتران کھتران آہا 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 آسا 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 کہنا کھتران کی تاری نمبر ایسی کنجوسی پر روتا تاریاں Mustafa Mustafa